که در مزار شریف آمده اینا که دری صحبت میکنن ما قصدا تلاش میکنیم که سر از اونا دری صحبت بکنم. دری صحبت کردن از اینا بسیار جالب است و من خوشم میاد و کسایی که در زبان هستن اونا رو بیخی خوششون میاد. چند سال تجربه پخته کردن کڑایی را داری؟ از ما خو 7 سال است. 7 سال در استادی استاد شدیم. و اینجا آمدیم واقعا که خوب یک رستوران فعال و خوب یک گاشتینایش هم منظم و تمام چیزش و غذایش خیلی لذیذ. این شنواری رو من نو خوردم خیلی به مزه بود. بیننده های عزیز یوتیوب کانال لاروین بایک، سلام، وقت بخیر، خوش آمدید. اسحاق زایی در خدمت شماست. امشب به ذائقه شنواری رستوران آمدیم. تاریخ 26 اگست سال 2026 میلادی است و بعد از چندین ماه به اینجا سر زدیم. واقعا ذائقه شنواری یک از کڑایی‌های مشهور و نامدار پیری مزار شریف است. یعنی شمایی که اگر کڑایی را دوست داشته باشین و کڑایی تند و انواع و اقسام کڑایی را اگر قرار است که نوش جان بکنین، پس حتما به ذائقه شنواری رستوران مراجعه بکنین. اما قبل از اینکه مراجعه بکنین باید یک زنگ بزنین. حداقل یک کڑایی تو جانانه مزه‌دار حدودا 40 دقیقه 50 دقیقه یا تقریبا شاید 1 ساعت وقت در بر بگیره. پس قبل از اینکه شما به خاطر خوردن اینجا بین زنگ بزنین، فرمایش بتین 1 کیلو 2 کیلو، بعد بین همراه دوستا و عزیزا و فامیلتون نوش جان بکنید. چنل ما را سابسکرایب بکنید، زنگوله را فشار بدید. امشب دیگه در همین جا هستیم. رفتیم بخیر. دوستان عزیز، ما به مرکز کڑایی آمدیم. انواع و اقسام کڑایی را اگر بخواهید که در مزار شریف نوش جان بکنید، پس حتما به ذائقه شنواری رستوران مراجعه بکنید. جایی که شما لذت در تصویر میدید. 2 دانه گوسفند هم تازه آویزان است و در اینجا نام خدا 1 دیگ 2 دیگ 3 4 5 6 7 دانه دیگ و شاید در 5 دانه از این همین لحظه گوشت باشد. با یک از عزیزای ما که چند ماه پیش همراهشان صحبت کرده بودیم، دوباره همراهشان صحبت میکنیم. سلامونه، سړی مسی. و علیکم سلام، بخیر راغلی. سال اول. شکر. خیرتی ده ان شاء الله. خیرتی ده، بخیر راغلی. شکر، سلامت اوسې. ستانم څو بخنه غواړم. زما نوم پرویز. پرویز جان څنګه یې؟ شکر دی. ژوند په خیر تیریږي. شکر الحمدلله. څنګه یې د کړایانو سره؟ والله بس خیر ورسره. سات تیریږي. سات په تیریږي. او سات تیریږي. تیر ځله ما پوښتنه درنه کړې وه په ذائقه شنواري رستوران کې څو ډوله کړایانې تاسو پخوئ؟ دلته خو موږ 3 ډوله کړي پخوه. 3 ډوله کړایي تاسو پخوئ. 3 نوع کړایي در ذائقه شنواری رستوران پخته میشه. یکی چی است از ایشان میشنویم. کم دی؟ دلته لکه د رومیانو والا ده، شاید سپینه کړي ده، ساده سپینه. ساده سپینه کړایي چې وایټ کړي مرته وایي او ساده سپینه کړي مرته وایي. او یو را سره د پیاز والا ده. د پیاز والا. د پیاز کړي سپینه کړي ده، د پیاز والا. دا 3 رقمه کړي نه موږ دلته پخوو. 3 نوع کړایي. په ټوله کې کومه کړایي ډېره خوندوره ده؟
نو دا خو د هر چا خپل طبیعت دی خو زما دپاره چې ده بیا د پیازو والا ښه پیازو والا کړي سپینه د مزار خلک ډېرې څه نوه کړایانې تاسو ته وایي چې راته آماده یې کړي فعلا خو د مزار خلک موږ ته د رومیانو والا ډېره وایي رومیانو والا ډېره وایي چې لواب پکې ولري داسې کړي وایي موږ ته مزار والا خلک هم مخکې ما ولید دلته د چرګ غوښې میده کېدلې د چرګ د غوښې څخه هم کړایي جوړوي بله چرګ غوښه هم سپین هم پخوه او دمپو خروش هم د چرګ پخو همداسې د چرګ رومیانو والا کړي هم پخو او یو بل ډېر جالبه شی همدا اوس که تاسې د اروپایي هېوادونو نه موږ وینئ که غواړئ چې یو بل ډېر خوندور شی وخورئ دلته د پټې دانې په نوم یادېږي پټه دانه دې په یاد ده پټه دانه خو دلته یې پخوو موږ خپله دې ځای کې موږ پټه دانه لرو ښه پټه دانه یک نوع غذایی است که دبینم چربی پوست یعنی چربی پیش داده میشه و باز او پخته میشه بسیار جالب است چقدر میشه در مزار شریف هستی؟ ما خو یک سال میشه که در مزار شریف آمدیم یک سال میشه که در مزار شریف آمدیم اینا که در این صحبت میکنن ما قصدا تلاش میکنم که سر از اونا در این صحبت بکنم در این صحبت کردن از اینا بسیار جالب است و من خوشم میاد و کسایی که در این زبان هستن اونا رو بیخی خوششون میاد چند سال تجربه پخته کردن کڑایی را داری؟ از ما خو 7 سال است 7 سال در استادی استاد شدیم از پاکستان آمدیم اینجا کار میکنم در کڑایی 7 سال میشه همین 7 سال مکمل در پاکستان بودی یا جلال آباد؟ نه 7 سال 4 سال در پاکستان بودم او در جلال آباد خو بس خیلی بودم شاگردیم در جلال آباد تیر کردیم از او رفتیم 1 سال شاگردی چطور است در مزار خودیق نمیاری؟ نه بس مسافریست تک دیگه نو هر چند ماه بعد خانه میری؟ 1 ماه 1 نیم ماه 40 روز بعد میرم خانه میری عروسی کردی؟ بله عروسی کردیم باید بری عروسی که کردی باید بری دغه یو خوندور کړی چې پخوي هیوادوال هم دا اوس ګوري څومره وخت نیسي څو دقیقې بعد دوی انتظار وباسي نو چې صحیح موږ په کړی کې کړی پخوه دا پورا 1 ساعت وخت نیسي 1 ساعت وقت در بر میگیره اگر شما میخواین که کڑایی مزه‌دار نوشجان بکنید در 20 دقیقه و نیم ساعت دیگه کڑایی پخته نمیشه برای عزیزا وقت بتون که در مقابل وقت بر شما یک چیزی که تهیه بکنه که همین ارزش انتظار کشیدن شما را داشته باشد باید 1 ساعت یا 50 دقیقه 1 ساعت یا 50 دقیقه وقت در بس نیسی بیا چرګ وخت چې دا هغه 15 یا نیم ساعت وخت نیسی و کڑایی گوشت مرغ حدودا 25 دقیقه یا نیم ساعت وقت در بر میگیره در 1 کیلو کڑایی که څومره رومیان اچوي 1 کیلو کړی کې 4 رومیان 4 بیا زیاتره خلک داسې چې رومیان کم خوري زیاتره خلک داسې چې رومیان ډیر خوري چې ډیر خوري 15 چې کم خوري هغه ته 3 رومیان اچو هغه ته 3 رومیان موږ بیا چې څوک داسې خاص فرمایش ورنکړي هغه ته 4 رومیان کړي ته موږ 1 کیلو ته اچو په دا یو کال کې چې په مزار کې ژوند کوي هغه شیبه راته وایه چې ډېر کړایان دي پخ کړي څو کیلو دي پخ کړي تر اوسه په یو ور باندې په مزار کې خو په یو لکه په روزه کې اوس یو ماښام کې موږ دلته 150 کیلو غوښه صرف د یو ماښامي لپاره تیاره کړې ده او یو ماښامي کې موږ ایستلې ده 150 کیلو 150 کیلو غوښه په روزه کې ماشاءالله داسې به و چې داسې وخت راغلی موږ سره چې دلته ځای نه و موږ به دغه ځای کې کارونه د باندې هوارولې په روزه کې خلک به منتظر وو روزه به ماته که خو نور به ډوډۍ لپاره د باندې منتظر ولاړ تر څو ځای خالي شي او موږ یو ځای کې کینو بیروبار بیا ډېر در ماه مبارک رمضان 150 کیلو گوشت کڑایی را پخته کرده و به ساعتها هموطنان عزیزمان اینجا منتظر بودن تا کڑایی نوشجان بکنن ما چون پیش دیگه هستم همین بوی از این هم ذائقه است دیگه ذائقه نظر میگیره همینطور مزه داره است دیگه چون ما ایران نوشجان کردیم منتظر باشین ډېر مننه کور ودان موږ نن شپه ستا د لاس پخلی خورو له خیر سره انشاءالله دا شی پوه کړه چې واقعا هغه 40 دقیقې 50 دقیقې وخت ونیسي بیا بل خلکو ته وایي چې واقعا دا شی صحیح ده انشاءالله زم په خدمت یم سلامت کور ودان در ذائقه شنواری رستوران با یکی از بزرگای ما هستیم با ایشان چند لحظه صحبت میکنیم. آقای محترم سلام علیکم. سلام علیکم. شما خوب هستین؟ تشکر سلامت. خیریتی است؟ زنده باشید. شب روز بخیر میگذره؟ لطف کردید. سلامت زنده باشید. نام شما؟ محمد اسحاق ضربی.
آقای صاحب محمد اسحاق بله استاد. از مزار شریف هست؟ اصلا از پروان هستم، زندگی در مزار شریف. چند سال میشه که در مزار شریف زندگی؟ تقریبا در حدود 10 سال میشه. 10 سال میشه. بله. در گرمی مزار باز به شمالی سفر میکنی یا در مزار شریف هستی؟ طبعا یک گریز که نکنیم نمیشه. پروان دیگه اون جمع شمالی میاد دیگه. بله صاحب. خوب آب و هوا داره. خوب آب و هوا است. رفتیم طرف نجراب هم رفتیم، طرف دره غوث هم رفتیم، اون طرف کلشان مقصد گزارش گرفتیم. از ما قریه ما به نام قریه زربیا یاد میشه. در میدان دره غوربند است، لب دره غوربند از ما خانه و جای زندگی است. اونجا بسیار خوب جای است. بله. باشه تابستان ببینیم اونجا بریم خوب است. ان شاء الله بخیر اگه زندگی بود ما شما به هم میریم بخیر. توکل به خدا میشه ان شاء الله ما و شما زنده باشیم. چون هم آب پروان داره و هم میوه رنگ و رنگ. هم زمان چوتی کاپیسا هم زمان 3 دریا سر قریه ما میتونه آب بخوره. دریای پنشیر و دریای غوربند، دریای سالنگ. 3 دریا رو ما میتونیم هم زمان بخوریم. همین لحظه فصل کدام میوه هاست در منطقه شما هست؟ همین فعلا دیگه انگور نزدیک شدن. انگور؟ بله. در سمت شمال خو انگور قیصر نام داره. اون طرف انگور چطور است؟ خوب است؟ انگور شمالی خوب بیخی به خود نام داره. نام داره. بعضی بیشتر در کابل میرن. بله کابل نزدیک است. بله. در مزار شریف کاربار داریم؟ ولی قبلا نمیجه یک دکان پرده فروشی داشتیم. خوش. و زمون یک ذره خسته ما فعلا خانه هستیم بیکار. شکر بچه‌ها کار میکنن. بله. دیگه ولی شما باید چند ساله هستید شما؟ در حدود 63 میشیم. 63 میشیم. ولی مسئولیت فرزند است دیگه. یک عمر پدر فرزندا را حمایت میکنن. شکر به جایگاه بلند میرسونن، باز دیگه مسئولیت برمیگیره و فرزندا دیگه از پدر را حمایت بکنن. همونطور است والا جان، شکر که اولادای صالح نصیب شده. آمین. الهی شکر. و از بچهای خود، از اولادای خود خیلی راضی هستم. بسیار زحمت کش هستند، بچهای خوب هستند. پدرشون زحمت کش بود. و شکر یک دو تاش پانتون میخوانه، مصروف کار بار غریبی هستند. ماشاءالله. به ذائقه شنواری رستوران گاهی فکر میکنم سر میزنم رئیس. والا پیری دوم از فکر میکنم همینجا آمدیم به معرفت ناصر جان شنواری که از جمله دوستای بسیار قدیمی و پدرش هم دوست ماست، هم مسلک ما است. امشب باز ما ایره در خانه دعوت کردم، دینشه هم نامد، امشب گفت حتمی به پیش ما بیا و اینجا آمدیم. واقعا که خوب یک رستوران فعال و خوب یک گوشتنایش هم منظم و تمام چیزش و غذایش خیلی لذیذ. این شنواری رو من نو خوردم، خیلی بمزه بود. چون نوی مردم سمت شمال معمولا ما که در جا میریم گزارش تهیه کردیم کلشان قابل خور و کباب خور هستند. این کڑایی فکر بکنید که تازه به اوجش رسیده از برکت نمی انجینر صاحب است که اینا تازه در اینجا فعالیت شروع کردن. اموتی اگه پس تشکر از انجینیر صاحب که در اینجا امی کڑایی شنواری را رسم رواج ساخت. مردم انشالله که از این بسیار بدرقه میکنن و خیلی خوش مردم میته چون نخورده بودن. حالا که دایی نو بلد شدن انشالله که بسیار رشد میکنن. ما دوستا را گفتم اینا زمانی که سرپل مثلا میرن، سرپل هم یک غذای مشهور به نام قورداغ دارن. بله. حدودا 1 ساعت یا 50 دقیقه وقت در بر میگیرن. باز پیشتر هم ما انجینر صاحب ما قبلا هم برنامه داشتیم. این کڑایی پخته کردنش تقریبا 40 دقیقه و 50 دقیقه وقت میگیره. باز دوستا را گفتم اگه میخواین که همون کڑایی با مزه را نوش جان بکنین حداقل یا 1 ساعت پیش سنگ بزنین، گفتم یا باید 1 ساعت اینجا بشینین اما گل جلال آباد هم نوش جان بکنین قطعه چای تا که کڑایی آماده میشود. واقعا که ما قبرداغ هم در سر پل رفتیم خوردیم، اما که کڑایی شنواری بیخی هم چیزی که نامش پیداست دیگه. مردم شنوار است دیگه، اگر بوده کڑایی پخته نکنه باید تخلص شده پس بگیرن دیگه. شنوار است. و چقدر خوشبخت بودیم ما گور جلال آباد خالصی از جلال آباد اینا میاره. بسیار خالص بوده. واقعا گور بوده. همین دورانه جوانی شما خو مردم که کار میکردن خسته که میشدن. باز گور قطعه چای زیاد میزدن. بیخی همین رواج بود. همین گور نبات شما دیگه از اون زمانه هستین دیگه تا نست. ولی اموتی اگه بود اصلا همی بوره قدر رواج نداشت، رول هم نداشت. قدری که با گور مردم علاقمند بود و این بسیار مفاد هم
داره. بر علاوه از اینکه شیرینی خود داره مخود هم داره. گل بسیار یک چیز خوبه. بس تولید وطن ما دیگه وطن آدم باید بله رشد بده. خوش شدم جناب آقای یوسف که چند لحظه با شما صحبت خیلی شیرین داشت. بسیار زیاد تشکر، لطف کردید، مهربانی کردید. از شما یک جهان تشکر و از رهبری می رستوران بسیار تشکر که خیلی پذیرایی کردن، خیلی شرافت کردن و چقدر پاک و تمیز است. خیلی لذت بردیم. و اینا یک کار خوب کام کردن مثل ادارات دولتی اونجا یک صندوق هم مانده، صندوق پیشنهادات و شکایات. یا هر کس اگر مثلا خوب شد گفت ماتون یگان کس اگر در دلش ماتون مغده داره با خاطر ادای احترام گفتن نمیتونه ماتون نوشته کنه اونجا پارت میخوانه. ان شاء الله شاید تشکری کنن. بله. یک کاغذ تشکری را بندازن. بسیار زیاد تشکر جناب. لطف کردید. خانه آباد. اوقات خوش باشید. بخیر. بسیار زیاد تشکر. خب دوستای عزیز، ما شما یک مطلب وطنکی داریم میگه در شکم گوشنه جنگ نمیشه. دور از دلتان دیگه کارایی ذائقه شنواری دیگه انجینر صاحب آماده است و ما کارایی را نوش جان میکنه. بعد با خود انجینر صاحب هم حتما صحبت میکنیم و انجینر صاحب یک خوشخبری برای شما داره. یکی چی است؟ بعد از نوش جان کردن اینمی کارایی اون خوشخبری رو حتما از زبان انجینر صاحب میشنوین و بعد ما با شما حتما خداحافظی میکنم. دور از دلتان دیگه. من در لابلای برنامه هم گفتم که پخته کردن یک کارایی مزه‌دار با ذائقه حدوداً 40 دقیقه 50 دقیقه و اگر یک ساعت باشه خیلی مزه‌دار میشه. بسم الله الرحمن الرحیم. باه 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 دوستای عزیز، دور از دلتان دیگه ما کارایی را نوش جان کردیم و این وطنداری عزیز ما نماخدا میبینید که از کجا تا کجا پر است. باش که این کباب چی میگه از این پرسان میکنم. سلامونه سړی مسی. و علیکم السلام. تاسو هم سړی مشه. خیریت ده؟ بخیر ان شاء الله. سلامت اوسئ. نوم دی؟ نوم حبیب شینواره. حبیب شینواری. ټول شینواری اس نام خدا. ان شاء الله. بس دا زمون کسب دی. دا څه کسب دی؟ دا خو څه راغله جلال آباد نه. جلال آباد نه شینوار. دا لومړی ځل چې مزار ته راځي که مخکې راغلی؟ ولا دا لومړی ځل دی. یو څومره وخت کې په مزار کې؟ بس دا څه وایي چې زما خو یو شپږ اووه میاشتې کېږي. ښه. او دغه نورونه چې ملي او دا لږ وخت راغلی او کال څنګه دی مزار ښار مزار هوا مزار ډېر ښکلی ځای دی. ښه ځای دی؟ ډېر ښه خلک دي؟ ښه خلک دي بلکل. څه شی پخوي همدا اوس څه شته آمادګي نیسې له خیره؟ زه خو اوس چوپان کباب پخوم. چوپان کباب؟ کباب یې دیګي م ورته او چوپان کباب هم ورته. ښه. بس زه دغه اوس پخوم په خیر سره. ښه. د دې پخول څومره وخت نیسي؟ دا به داسې وایي چې نیم ساعت څلوېښت دقیقې په دغه سکرو باندې وخت نیسي. نیم ساعت یا 40 دقیقې. 40 دقیقې. چپا و رسه به سره یږدي. بالکل. چې ونه سوځي نه؟ اه بالکل. دا خو در چا کار نه دی. داسې او دا بغیر له شینوارو کې نور راواخلې ځنه سوځي مو ته په شینوارو پخوي. بیا نو 15 دقیقې د کې یو دم ورکاو دیګ بخار کې. ښه دا چې د دې خطر کې دیګ بخار ته اچي. دیګ بخار ته اچو. ولې دیګ بخار ته اچي؟ نو دغه خلک چې دی غوښه لږ نرمه خوري. نرمه او هغه ته بیا کباب دیګي می. کباب دیګي مو. دې لپاره چې نرم شي ته ورچه. نو اکثره خلک سیخ کې خوري بازي
چې سخته یې لږه هغه سیخ کې هم خوړی شي او بعضې خلک یې چې موږ یې ته لږ نرمه که بیا یو دیګ کې یو 10-15 ورځې کې چې نرمه شي ورته. ښه د کباب دیګي یا د چوپان کباب ته څنګه نور څه پخولی سي؟ ولا زه خو بس داسې وایي چې کړۍ هم پخولی شم. ښه کړۍ روش هم پخولی شم. روش د مارکو روش پخولی سي که یا؟ انشاءالله د مارکو روش خو ډېر مشهوره روش دی. بس چې وطنداران راشي او موږ ته فرمایش راکړه انشاءالله چې ښه پاکوي به نه خسته روش به پخورو ښه ځای که داره او وطنداران که فرمایش درکړي د اقل باید یو ساعت مخکې تاسو ته زنګ وي څنګه؟ بس بالکل او همداسې ده چې تاسو وختي کې آمادګي ورته چې ونیسئ. موږ آمادګي ورته ونیسو شی ښه تیار ښه شی تیار او ښه شی تیار کړو. موږ ته موږ دا اوس وخوړل ډېر ښه شی تیار کړی و. بس غوښه د عجلې شی نه دی دا باید یو ساعت وقت ونیسي. گوشت مگه یک چیزی عجله‌ای نیست باید وقت بگیره. که بیخی پخته است نه باید یک 20 دقیقه وقت میگیره که بیخی پخته است کمی بیخی پخته هم باشه یک 20 دقیقه وقت میگیره حداقل باید یک ساعت اگه وقت داشته باشه. یک ساعت خب خام گوشت وقت میگیره در کاری. ولی در این هم یاد گرفتی میدانی؟ کم این دیگه تازه مانده اینجا. حالی مانده. این مانده دیگه. این چند کیلو نیست؟ این 2 کیلو گوشت است. 2 کیلو گوشت. 2 کیلو گوشت. گوشت چی است؟ گوشت گوسفند یا برا. گوسفند یا برا. همینجا که پیشتن میده میکنی میگوی؟ این گوسفند بود. ای بیشکه. خانم آمد بسیار زیاد تشکر. ممنون. سلامت باشید. شما هم ممنون. کور دارم. خیر. وطندارای عزیز خوشبختانه با انجینر صاحب الهام یکی از دوستای ما و یکی از اعضای ما قرار داریم و او خوشخبری که من قبلا برای شما گفتم و حتما انجینر صاحب برای شما او را بیان میکنه. انجینر صاحب سلام علیکم. سلام علیکم. څنګه؟ سلام بخیر. خیر. شکر سلامت و خیر اوسئ. انجینر صاحب دیگه حدودا 1 سال شد یا پیش؟ جانا 1 سال شد. بله. 1 سال شد. بله. که در اینجا هستید. در اینجا هستیم. خوشبختانه. ما پیشترم برای دوستا گفتم که اگر میخواین که امی کاری شینواری را نوشجان بکنین حداقل 1 ساعت پیش بهتون به انجینر صاحب زنگ بزنید. تشکر. ما مطمئن هستم که شما هم نظر ما هستید. بله ساقزای صاحب از ما غذای ما که است وقتگیر است. ما اینجا هر چیز داریم کدام چیزا داریم کل چیزای تازه است اینجا. تازه پخت و پز میکنیم تازه جور میکنیم و تازه هم پخته میکنیم. بله دیگه اینجا ما چیزی تیار نداریم. خاطر زمین که هم گوشت میره رقم تازه و تازه با تازه پخت و وقتگیر است یکم. برای تا با گوشت ما پرسان بکنم که اینمی برای گوسفند کاویزان است از چند روزه است؟ اینمی گوشت و برای که است ما اینجا برای هم کار میکنیم بزغاله هم کار میکنیم و مرغ هم کار میکنیم. اینمی برای روزمره ما فعلا الحمدلله اینجا مسلخ است. بله. بس قصاب قرارداد داریم قصاب بر ما برای خورد بزغاله خورد میده مال میگیرن. روزمره دیگه ما مال میریم روزمره میبراییم. که ما مال نمیمونه روزمره تازه به تازه پخته میکنیم تازه به تازه تیار میکنیم. از چند بجه تا چند بجه شما فعالیت دارید؟ اسحاق صاحب ما ساعت 7 بجه صبح شروع میکنیم تا 12 بجه شب هستیم. تا 10 و 12 بجه شب اگر شما خواستین که کارایی نوشجان بکنن پیش انجینر صاحب حتما تشریف برین و یک خوشخبری که شما داشتین در فیسبوک هم ما نبودین. بله. تشکر اسحاق صاحب. مردم شریف مزار شریف زیادتر فامیلا یک شکایت داشتن که شما جای فامیلی ندارید. بله. دیگه ما خوشبختانه الحمدلله بگوییم که شکر خدا یک جای کار کرده رئیسیم بخیر انشالله کارش تمام از بخیر انشالله یک دیکور دیزاینش مونده. بله. دیگه انشالله بر خانم ها و فامیل های که انشالله که ما میخوان شوقی کرایی هستن شوقی گوشت مرغ هستن بزغاله از گوسفند دیگه هر چیز دلتان است انشالله ما او را دیگه تیار میکنیم بر شما تازه. دیگه فامیلای محترم میتونن که ان شاء الله باز دو وقت ما جناب اسحاق صاحب ان شاء الله در افتتاحش میایه بخیر بعد دیده باز ان شاء الله بخیر ما در شما میگیم کدام روز که ما فعالیت فامیلا رو شروع کردیم ان شاء الله شما خوش و خوب تا یک ماه آینده بخیر ان شاء الله کارش به اتمام میرسه 100% ان شاء الله در یک ماه خوبی 100% ان شاء الله افتتاحش هم خواهد کردیم خودتان هم خواهد بودین ان شاء الله بخیر ان شاء الله بیا هم که تاسو غواړئ چې د هغه شینوارو اصلي کړی نوشجان وکړي نو انجینر صاحب د شینوارو پاسه د څوک او د شینوارو هغه تکړه اشپزان یې هم دلته راوستي دي. مخکې ما خبرې ورسره وکړې او تاسو زموږ خبرې واورېدلې
انجینر صاحب ډېره مننه او نن شپه خو موږ ته دا شعر کې واقعا چې ډېر خوند یې وکړ. ډېره زیاته مننه اسحاق صاحب ستاسو خپل ځای د هر کله راشئ مونږ خوشحاله کېږو چې داسې لکه تاسو غوندې تکړه او با استعداده داسې د وطن قدرونه او موږ سره راځي موږ افتخار کوو. ډېره مننه. او تاسې د خدای ژوندی لري. بس وطنوالو ته زموږ دا پیغام دی چې بس که غواړئ وطني خوراکونه لذت واخلئ، وطني خوراکونه خوند واخلئ. بر مردم مزار شریف میگم اگر میخواین خوراکای وطنی و تازه و بیاین به ذائقه نوری یک تجربه کنید، ببینید از نزدیک بیاین. و یک موضوع خیلی مهم من امروز صاحب هم یاد کردم، اینا یک صندوق شکایات اونجا نصب کردن. همکار مطمئن هستم که تصویر گرفته. شما اگر شکایت داشتین، اگر به خاطر ادای احترام مستقیم به انجینر صاحب نمیگفتین اونموجا بغض دلتون هموجا خوب خالی کنین برشان بگین، مطمئن هستم که اجرات میشه و شاید بر بعض شکایت هم رسیدگی کرده باشه. 100% ما شکایت خاطر زمین صندوق زدیم. ما دوستان دیوالا می باشم، ما زیادتر وقت نمی باشم. بله. جلال آباد رستوران سوجم ما مسئولیت دارم. دیگه خاطر زمین باز که ما اینجا بیایم اگه شکایت شده باشه باز سرزو جدا فیدبک خود میگیریم سرش. خاطر زمین که اگر از هر شکایت باشه ما او رو جور میکنیم تا مشتری ما پس راضی شه و خوش شه و از غذا لذت ببره. ډیر مننه انجینر صاحب. ډیر مننه استقبال. الله مو راوله خوشاله اوسئ. عزت کور مدن. از همه شما یک تشکری ویژه میکنم که تا آخرین دقایق برنامه با اسحاق زی بودیم. باز هم میخوام که آدرس ذائقه شنواری رو برای شما بیان بکنم. در چهارراه سیدآباد که آمدین طرف کوچه پل هوایی طرف پانتون بلخ میرفتین حدودا 100 یا 1.5 متر پیش مین و نمیجا دیگه ذائقه شنواری رستوران در خدمت شماست. تا برنامه بعدی که اسحاق زی در خدمت شما قرار میگیره همه شما رو به خداوند یکتا و به همتا میسپاریم. خداوند حافظتان.